أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اختبر نفسك test yourself الوحدتان the two units الثالثة عشرة والرابعة عشرة أولا المفردات سل بين المفرد والجمع join between the singular and the plural ياسيني يس. أسبوع، أصابع، صحيفة، صحف، تذكرة، تذاكر، يوم، أيام، راس، رؤوس، جواز، جوازات، شوط، أشواط. Miss Terry, do you hear us? نعم. علامة خطأ على الكلمة الغريبة. Put the X mark on the different word, strange word. What is the different word here? No, I don't know. Tawaf. Tawa. Because Mina, Arafat, and Muzdalifa are the name of places, and Yes, Tawaf is an act of worship. yes, yes. Next. Next, ja, yakrau, Yakrahu. Because Yat, yakrau. Yasumu, Yatufu, these three are the acts of worship, but Yakrahu is a different thing. نعم. Next. Next, Kashmir, Andunistan, Jutut, Jutut, Hutut. Hutut. So Hutut, Hutut. Hutut. The other are names of countries. Places or national. Balad, Bacans. Yes. Luego, Taira, Bunduk, Matar, Musafir, Musafir. Musafir. And then, Yak, Yafkidu. Yafkidu is a different, Yakiri, and rest are the Yakiri, religious things. Yakiri. Yamal, North, Janub, Suk, Yuk. Itasha, Tabiasha, Tamania. Sitta Ashara, Asmania, Tisa Ashara, these are simple numbers, cardinal numbers. But Sabia Ashara is the ordinal number, which is used to show the position. So Sabia Ashara is a different word. Ordinal. اختر الكلمة المناسبة واكتبها في الفراغ. Choose the appropriate word and write it in the blank. Mr. Yassini. يس. يقوم محمد في فندق. يقيم. فقدت الحقيبة. فقدت. فقدت الحقيبة. بما تقضي وأنت في بما تشعر وأنت في مكة. 7 أشواط. الطفت 7 أشواط. نصلي الظهر والعصر جميعا. نصلي الظهر والعصر جميعا وقصرا. جمعا. جمعا. جمعا وقصرا.
المدينة المنورة آه، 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 مكة. شمال مكة. أريد تأكيد الأحجر. حجزي. حجزي تأكيد، أريد حجزي. Mystery. Join the question in the Hamza and the answer in the Ba. أمم، أمم، نفتكر في الحقيبة تذاكر. في الحقيبة تذاكر. واحد با كم يوما ستقيمون كم يوما 5 أيام. 5 أيام. 5 أيام. Luego ما لونها الحقيبة؟ لونها أزرق. لونها. ماذا في الحقيبة؟ No, entonces la primera, the first one is wrong. أين التذاكر التذاكر أم، آه، آه، هذا في هذه هي التذاكر. أين التذاكر؟ هذه هي التذاكر. نعم. luego ماذا في الحقيبة؟ في الحقيبة تذاكر. متى العطلة في شهر رمضان؟ كم شوط شوطا تفتى؟ آه، 7 17 أشواط. أكمل بوضع الكلمة الصحيحة مما بين القوسين. Complete by putting the correct word from what is between the two brackets. Yasini. ما لون حقيبتك؟ لونها أسود. Hakibat. Hakibatika. حقيبتك، so لونها أسود. حقيبتك لونه because it's مذكر. حقيبتك this was مؤنث. so لونه. Hakiba. The word Hakiba is feminine, so we are using feminine. ha for the bag. Hakiba. okay. Hakiba has okay. ta at the end. yeah. so لونها. okay. سأقيم في فندق آه، ق- قريب قريبة قريب قريب من مسجد الحرام. قريب من المسجد الحرام. آه، قريب. هل هذه تذكرتك؟ نعم، هذه آه، تذكرتي. من أين أنت قادم؟ أنا قادمة. أنا قادم من بنغلاديش. آه، متى عطلة يا جميل؟ العطلة في شهر رمضان. تيري. اقرأ الفكرة. read the paragraph. ثم أجب بنعم أو بلا. Then answer with yes or no. أحمد يقضي العطلة في مكة المدينة المنورة. والمدينة المنورة. والمدينة المنورة في مكة.
Yas, Yasumu wa Yatamiru wa Yatamiru wa fi al-Medina Yusalli wa Yusuru يزور al Yasuru wa wa Yasur wa Yasuru al-Masjid an-Nabawiyya yashuru fi Makkah wa al-Medina bi asurur بالسرور. bisurur wasala ila al-Kaaba bada al-as al-asr wa tafa hawla al-Kaaba saba ash ashwat No answering yes or no. يقضي أحمد العطلة في مكة والمدينة المنورة صح. نعم. آم، آم، يصوم في المدينة ويعتمر في مكة صح. آه، يزور No, this is المسجد La. يصوم ويعتمر في مكة and Medina he ويصلي ويزور. So this is La. Okay. يزور المسجد النبوي صح. أحمد يزور بالسرور في مكة. لا. لا. خطأ. نعم صحيح. خطأ. يشعر في مكة بالسرور صحيح. Yes. Yes, Okay. المسجد النبوي في مكة. هو لا يسور بالسرور في المدينة. هو لا يسور بالسرور. خطأ. Dice يسور في مكة والمدينة بالسرور. Then وصل إلى الكعبة بعد العصر. وصل إلى نعم. صح. مم. يطوف حول الكعبة 7 أشواط. صح. ذهب أحمد مع أسرتي. لا. لا. الوحدة الخامسة عشرة 15th unit الصحة health. الدرس السابع والعشرون بعد المئة 127th lesson. الحوار الأول انظر واستمع وعيد مسعود. السلام عليكم ورحمة الله وبركاته.
Wa alaikum assalam wa rahmatullahi wa barakatuhu, and peace and mercy and blessings of Allah be upon you too. لماذا حضرت اليوم إلى المستشفى? Why did you come to the hospital today? حضرت لزيارة طبيب الأسنان. I went to visit the dentist. بما تشعر? How do you feel, or how are you feeling now? أشعر بألم شديد في أسناني. I am feeling severe pain in my teeth. ولماذا حضرت أنت إلى المستشفى? And why did you come to the hospital? حضرت لزيارة طبيب الأنف والأذن والحنجرة. I came to visit the nose and ear and throat doctor, or I came to visit ENT doctor. بما تشعر? How do you feel? أشعر بألم شديد في أذني. I am feeling severe pain in my ear. هل لديك موعد مع الطبيب? Do you have an appointment with the doctor? نعم. موعد الساعة 10. My appointment is at 10 o'clock. موعد الساعة 10 أيضا. My appointment is at 10 as well. الساعة الآن 9:30. الباقي نصف ساعة. The time right now is 9:30. Half hour is remaining. Yasini, you are Masood. Terry, you are Mahmood. نعم. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. لماذا حضرت يوم إلى المستشفى؟ لماذا حضرت اليوم إلى المستشفى؟ Don't change anything, just read as it is. حضرت لزيارة طبيب Asna. ال- الأسنان. بما تشعر؟ بما تشعر؟ أشعر بألم شديد في أسناني. ولماذا حضرت أنت إلى المستشفى؟ حضرت لزيارة طبيب الأنف والأذن والحنجرة. بما تشعر؟ أشعر بألم شديد في أذني. هل لديك موعد مع الطبيب؟ نعم، موعد الساعة 10. موعد الساعة 10 أيضا. الساعة الآن 9:30. الباقي نصف الساعة. Yasini. الكتاب الأول. الكتاب الأول. الوحدة 15. الوحدة 15. خامسة. 15. الصحة. الصحة. الدرس 27 بعد 100. الدرس 27 بعد 100. الحوار الأول. الحوار الأول. انظر واستمع. انظر واستمع. السلام عليكم ورحمة الله وبركاته.
السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. لماذا حضرت اليوم إلى المستشفى؟ لماذا حضرت اليوم إلى المستشفى؟ حضرت لزيارة طبيب الأسنان. حضرت لزيارة طبيب الأسنان. بما تشعر؟ بما تشعر؟ أشعر بألم شديد في أسناني. أشعر بألم شديد في أسناني. ولماذا حضرت أنت إلى المستشفى؟ ولماذا حضرت أنت إلى المستشفى؟ حضرت لزيارة طبيب الأنف والأذن والحنجرة. حضرت لزيارة طبيب الأنف والأذن والحنجرة. أنفي. أنفي. بما تشعر؟ بما تشعر؟ أشعر بألم شديد في أذني. أشعر في ألم شديد في أذني. أشعر بألم. أشعر بألم شديد هل لديك في موعد أذني. مع الطبيب؟ هل لديك موعد مع الطبيب؟ نعم، موعد الساعة 10. نعم، موعد الساعة 10. موعد الساعة 10 أيضا. موعد الساعة 10 أيضا. الساعة الآن 9:30. الساعة الآن 9:30. الباقي نصف ساعة. الباقي نصف الساعة. والآن جاء دورك. والآن جاء الدور. تيري. انظر واستمع وأعد. انظر واستمع وأعد. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. لماذا حضرت اليوم إلى المستشفى؟ لماذا حضرت اليوم إلى المستشفى؟ حضرت لزيارة طبيب الأسنان. حضرت لزيارة طبيب الأسنان. بما تشعر؟ بما تشعر؟ أشعر بألم شديد في أسناني. أشعر بألم شديد ولماذا شديد في أسناني. في أسناني. ولماذا ولماذا حضرت حضرت أنت إلى المستشفى؟ ولماذا حضرت أنت إلى المستشفى؟ حضرت لزيارة طبيب الأنف والأذن والحنجرة. حضرت لزيارة طبيب الأنف والأذن والحنجرة. بما تشعر؟ بما تشعر؟ أشعر بألم شديد في أذني. أشعر بألم شديد في أذني. في أذني. هل لديك موعد مع الطبيب؟ هل لديك موعد مع الطبيب؟ نعم،
موعد الساعة 10. nan mawidi asata al-ashira. موعد الساعة 10 أيضا. mawidi asata al-ashira أيضا. الساعة الآن 9:30. الباقي نصف ساعة. asatu alan atasya wa anis. Al-baki نصف ساعة. لديهم أقلام. Anybody answer this? لديهم okay. He is not working. He is the balls are red. القرة حمراء. The women do not have rice. النساء ليس. The two cars are white. الدرجتان بيضاوان. ماذا تفعلين؟ ماذا تفعلين؟ What are you doing? ماذا تفعل؟ ماذا تفعل؟ What are you doing? ماذا تفعل؟ تفعلين female. ماذا تفعلين؟ ماذا تفعلين؟ What are you doing? ماذا تفعل؟ أنا أقود. أنا أقود. ماذا تفعل؟ What you are doing? What are you doing? ماذا تفعل؟ What are you doing? What are you doing? I am driving. أنا تقود. أنا أقول. أنا أقود. أنا أقود. أنا أقود. سيارة واحدة. سيارة واحدة. One car. ماذا تفعل? What you are ماذا تفعل? What you are doing? What are you doing? ماذا تفعل؟ One car. السيارة سيارة واحدة. واحدة. أنا أقود. I'm driving. أنا أقود. ماذا تفعلين؟ What are you doing? ماذا تفعلين؟ سيارة واحدة. One car. بيضة واحدة. أنا بيضة أقود. واحد. One egg. أنا أقود. I am driving. أنا أقود. One egg. واحدة. بيضة واحدة. سيارة واحدة. One car. بيضة واحدة. One egg. ماذا تفعلين؟ What are you doing? ماذا تفعلين؟ بيضة واحدة. One egg. An egg. One egg. Terry. القلم صغير. المرأة تشرب. هل هي تقرأ صحيفة؟ القلم صغيرا. القلم صغير. القلم صغير. القلم صغيرا. أنا لست معلم. أنا لست معلما. ماذا تفعل المرأة؟ هو يأكل. الزهور كبيرة.
ماذا الامرأة ماذا تفعل المرأة؟ ماذا تفعل المرأة؟ ماذا تفعل المرأة؟ آم، ماذا آه. ماذا ماذا يفعل الولد؟ ماذا يفعل هم لا الولد؟ يسبحون. المرأة تقود. أنا طبيب. أنا طبيبنا. أنا طبيب. أنا معلمة. أنا معلمة. آم، الولدان لدي